فري ٽائيم قربان، توهان فري ٽائيم ۾ ڇا ڪندا آهيو؟ ويڊيو ٺاهيندا آهيو؟ ڪجهه به ڪونه ڪندا آهيون، ٽائيم ملندو ئي ڪونه. پهرين ڳالهه ته اها. فري ٽائيم ۾ ٽائيم ڪيئن ڪونه ملندو؟ فري ٽائيم ته ان کي چوندا آهن جنهن ۾ ٽائيم ملندو آهي. اڇا، مون کي ته خبر ناهي، مون کي فري ٽائيم جي خبر ئي ڪونه هئي ته فري ٽائيم ڇا آهي. اڇا، زندگي جو ڇا مقصد آهي؟ گول ڇا آهي؟ معنيٰ ڇا ٿيڻ جي چڪر ۾ آهين تون؟ ڪڏهن پڙهائي وغيره ڪيستائين ڪئي آهي تو؟ اهو سوال اڄ تائين مون کان ڪنهن ڪونه ڪيو آهي. تڏهن ته مون واحد ڪيو آهي. شخص آهين جيڪو تو سوال ڪيو آهي. منهنجو جيڪو مقصد آهي، اهو آئون توکي نٿو ٻڌائي سگهان. صحيح آهي. چي تون پورو ڪونه ڪري سگهندين. پورو ڪونه ڪري سگهندين. باء چانس ٿي سگهي ماڻهو ڪوشش ته ڪري سگهي ٿو. نه، ڪوشش ماڻهو ان مان رکي جنهن ۾ اميد به ساري. تو ۾ ته اميد ئي ڪونهي. ها، هيء به ڳالهه آهي، اميد رکڻ. پاڻ مون وانگي. مون وانگر مان ڇا مراد آهي؟ ويڊيو ڪٽ. اڇا، تون ٻڌاء. ڇا ٻڌايان؟ تون زندگي ۾ ڇا ٿو ڪرڻ چاهين؟ تنهنجو مقصد ڪهڙو؟ آئون زندگي ۾ هڪڙو پهلوان ٿيڻ جي چڪر ۾ آهيان. ڪهڙو پهلوان؟ ڪهڙو به اهڙو پهلوان جيڪو ڪنهن کي به کڻي پڇاڙي سگهي، وتائي سگهي، ٽوڙي سگهي، جهوري سگهي. ۽ الحمدلله آئون اهڙو ٿي به چڪو آهيان. وڻي ٿو؟ تنهنجي وڻڻ جي ڳالهه به مٿي آهي، حيثيت کان مٿي آهي. صرف ڳالهيون ڪندو آهين يا سچي مچي ويڙهه پهرين آهي؟ نه نه، آئون ويڙهاڪو آهيان، هينئر به انڊيا تان وڙهي آيو. انڊيا تان؟ اسين خانداني ويڙهاڪو آهيون، اسان جي معنيٰ جرمن، برٽش وغيره سڀ جنگيون وڙهيون آهن. ته هي انڊيا ۾ جيڪو حملو ڪيو هو اهو توهان ڪيو هو؟ مون ويڊيو ڇڏيو هو، انڊيا ڊائريڪٽ سرينڊر ڪيو ڀاء، سيز فائر اسان کي قبول آهي. انڊيا کي خبر آهي هي حرامي ماڻهو چڙهي پيو ته اسان کي رن به ڇڏيندو ڪونه. اڇا، واقعي؟ جي، توکي ڀروسو نه هجي ته پوء. پوء؟ ڪجهه نه، ٻيو ٻڌاء، طبيعت صحيح آ؟ طبيعت صحيح ڪونهي. اڇا، توهان جو اسان جي پاڪستان ۾ اچڻ جو مقصد ڇا آهي؟ منهنجو مقصد ته ڪو به ڪونه هو، بس مڙئي بس هلي آيو هوس، واندو ويٺو هوس ته وڃي ڏسان ڇا صورتحال آ. اڇا. خالي پاڻي وغيره ٿوري هلندو، ٻيو ڪجهه گهرايو، بوتل وغيره. ادا پادر ٻه ٽي کڻي فرائي ڪري اچن ٿا، تون ڳالهه ڪر. ڪٿان کان آيا آهيو؟ ڪير مڙس آهيو؟ ڪير مڙس آهيو؟ ڪٿان کان آيا آهيو؟ گونگا آهيو؟ اسين گونگن سان وڏو ڪم ڪندا آهيون، خبر اٿئي؟ گونگا کلندا نه آهن. اسان تنهنجي زندگي جو مقصد ڇا آهي؟ معنيٰ تون ته پيدا ڇا لاء ٿيو آهين؟ دنيا ۾ آيو ڇا لاء آهين؟ تون پورو ڪندين يا تون خواهش پوري ڪرين ته ٻڌايان توکي. بابا هي لائيو براڊ ڪاسٽ آهي، هن ۾ توهان جيڪو به چوندا باقي ته ان ۾ ڪا اهڙا ماڻهو هوندا جيڪا امير هوندا، جيڪا تنهنجو معنيٰ ٻڌي شايد تنهنجو خواب پورو ڪري سگهن. چلو خير پر آهي اڄ تائين مونکي. هلو توهان جو جيڪو خواب آهي توهان چئي ته ڏسو لائيو ۾ ٿي سگهي توهان جو ڪير قبول ڪري ڪري. ڇا توهان جو خواب آهي؟ ٻارن جي وات مان واوا ڇنڻ؟ مونکي مناسب نٿو لڳي. ڇا مناسب؟ اهڙو ڪو اٿئي ڀلا گولا جا مقصد آهي جيڪو مناسب نٿو لڳي. وڏو مقصد آهي جي توکي ٻڌايان ته تون پاڻ پريشان ٿي. مودي سان ڊيلنگ ويلنگ ڪئي آهي ڇا؟ ايڏو وڏو اٿئي مقصد. ڪجهه آهي تون ڪونه سمجهي سگهندين هن ڳالهه کي. اڇا، نه پر تون هتي پيدا ڇو ٿيو آهين؟ هر ماڻهو جو پنهنجو مقصد هوندو آهي، تون پيدا ڇا لاء ٿيو آهين هتي؟ اڇا، تون ڇا لاء پيدا ٿيو آهين؟ آئون لائيو براڊ ڪاسٽ وٺڻ جي لاء. پر آئون اهو ڏسڻ جي لاء پيدا ٿيو آهيان. ڏسڻ جي لاء. اڙي هن کي غرق ڪريو، ٻيو ڪو ماڻهو آڻيو. ٻيو ڪو آهي ڪونه، ڪٿان آڻيون؟ هل سي پوء توسان ئي ڪم هلائڻو پوندو. هي ته ڳالهه آهي. معنيٰ هڪڙو هوندو آهي نه ماڻهو هڪڙو پيدا ٿيندو آهي پوء هو ڪجهه ڪندو آهي پوليس ۾ نوڪري وغيره اي ٽو زيڊ وغيره پنهنجو ان جو گول هوندو آهي ته تنهنجو مقصد ڇا آهي؟ منهنجو چوڻ جو مقصد تنهنجو مقصد ڇا آهي زندگي ۾ ڇا جي لاء تون هتي پيدا ٿيو آهين؟ سوال جو ڪر تو. جيسين هڪڙي جو جواب نه ڏنو آهي ته سوال چينج ڪونه ٿيندو. ٻيا به هزارين سوال ٿي سگهن ٿا جيڪو آئون ان جو ٻڌائڻ مناسب نٿو سمجهان، انهي ڪري نٿو ٻڌائي سگهان. چلو صحيح آهي، صحيح صحيح. جنهن ڏينهن تون ڄائي هئين بابي ڇا فيل ڪيو؟ جنهن ڏينهن آئون ڄايو هوس ان ڏينهن منهنجو پيء عمري ۾ هيو، مون مٿان لڇمي پئي هلي. لڇمي سمجهين ٿو؟ لڇمي معنيٰ هندو آهين ڇا؟ نه نه، لڇمي اها جيڪي مطلب باغن وارا مٿان هلندي آهي. جو. جيڪو معنيٰ شهزادو پيدا ٿيندو آهي جيئن آئون. اڇا تون شهزادو پيدا ٿيو آهين. شهزادو ته بيروزگار ڪونه ٿا. الحمدلله سڀ ڪجهه آهي. سڀ ڪجهه معنيٰ؟ ڪاروبار وغيره. بم به آهي تو وٽ؟ ڪاروبار. ڪاروبار ڪهڙو؟ زمين بارو سڀ ڪجهه آهي الحمدلله ڪا چيز جي ڪمي ڪونهي. آئون ته ڪونه آهيان تو وٽ. آئون ته ڪونه آهيان سڀ ڪجهه ۾ آئون به اچي ويس. تنهنجي ڪمي ڪونهي نه مونکي. اڇا معنيٰ آئون مون جهڙا ٻه ٽي آهن تو وٽ. تو جهڙا هزارين آهن تون هڪڙو به ٿوري هوندا. درويش منهنجون ڊميون ٺاهي رکي هيون نه هزارن جون ڪاپيون ڪرائي هيون ڇا منهنجون. ٻيو؟ ٻيو خير لڳو پيو آهي. توکي ماڻهو هتان وٺي دريا بريا تي ڪيڏانهن ائين رولي ٻوڙي ٻوڙي ۾. تو اڳيان؟ اوڙي ٻوڙي ۾ ڪي وڃي ماڻهو توکي رولي صحيح ڪونه ٿيندو. هڪڙي همراهه مونکي پهرين به روليو هو گهوڙي ۾. هتي وياسين گهمڻ جي لاء اهو پکي وکي مارڻ جي لاء مطلب شڪار تي شڪار شڪار تي نڪتا ها شڪار تي نڪتاسين ته اتي ويندي ويندي اڳيان ٿورو ويندي ويندي اڳيان رستي ۾ لڳو پيشاب مونکي منهنجو پيشاب ڪريان ٿو لا مونکي ٻه ٽي منٽ هتي بيهو آئون پيشاب ڪري لايان چي ٺيڪ آهي ڪو مسئلو ڪونهي ٿڌي ۾ مٽي ۾ لاٿو مونکي ٿورو اڳيان شڪار ڏٺو ته اها پکي بيٺو هو اڳيان ان کي هنيو گولي وري ٿورو هو اڳيان کڻڻ ويا ته ان کي اڳيان ڏٺو ته ائين ڪندي ڪندي هو هليا ويا مون کي ڇڏي هليا ويا پوء اتي آئون ڏيڍ ڪلاڪ ويٺو هوس پوء تمر هو تمر تمر چڙهي ويهي رهيو هوس. تمر ڇا هو؟ وڻ. وڻ. جي. وڻ مٿي چڙهي ٿو ويهي رهين. ويهي رهيو ٿڌو پٽ الاهي هو. ٿڌو پٽ هو. سياري ۾ سردي ۾ مٿي ته پاڻ توکي جهجهو سي پوندو. مٿي سي ڪونه هو گرماش هئي. هل چلو ڪوڙ پيو هڻي مونکي خبر آهي پر اڳيان ڳالهه ٻڌاء. الاهي ڪوڙ آهي سوچ ڪو ڏئي. نه نه پر اڳيان اڳيان وري ٻيو ٻي ڪا شيء ٻڌاء. معنيٰ پوء ائين معنيٰ پوء تون رلي پوء توکي ڪير کڻڻ آيو؟ پهرين ته سوچڻ ڏيان ڪوڙ کي سمجهڻ ڏيان پوء هڻان پويان ڳالهه سمجهه ۾ اچي ها. ها هيء به ڳالهه آهي صحيح ٿو چئين. بس ائين ئي پوء ائين ٿيندو. ڪوڙ مختصر هوندو آهي ۽ تون لانگ لانگ ڊسٽنس ۾ ڪوڙ پيو لڳين. جس جي حد ئي ڪونهي اتي ئي جنهن جي حد ئي ڪونهي تون ان حساب سان معنيٰ ڍٻين پيو ائين ته نه ڪر يار. لائيو براڊ ڪاسٽ پورو اسان جو خراب ڪري ڇڏيو 10 منٽ جو ويڊيو ڪير ڏسندو. 10 منٽ ويڊيو. جي تان کي خاص ڪري اسين ڪٿان گهرايو آهي ايران مان گهرايو آهي توکي ڪٿان آيو آهين؟ ايران مان. ڳاڙهي مان گهرايو آهين تون. ايران تو وري چيو ايران مان آيو آهين. مان آئون جيئن چوندو تون اتان آيو آهين نه. ظاهر ڳالهه آهي. آئون چيو ميان خليفه جي گهر مان آيو آهين تون چوندو ها. استغفر الله. ڇڏ يار. ڇو؟ سڃاڻين ٿو هن کي؟ نه نه. پوء؟ هي تنهنجي واتان ٻڌان پيو. اڇا پوء تو استغفر الله ڇو چيو؟ اهو ميان خليفه ڪير؟ آهي ڪير؟ ٽڪ ٽاڪر آهي نه وڏي؟ ها. ٽڪ ٽاڪر ڪونهي. پوء ڪير آهي؟ ڇا مطلب؟ نه کلڻ جو مقصد ڇا آهي؟ ماڻهن کي سير سفر ڪرائيندي آهي قدرتي سير سفر. سير سفر سمجهي ته ٽوئرسٽ وغيره گهمائيندي آهي انهن کي. اڇا تون گهمي آيو آهين؟ منهنجو ارادو هيو زندگي ۾ لائف ۾ هڪڙو گول بنايو هوم ته ميان خليفه سان ملان ڀلي سيلفي ويلفي به ڪڍان. ۽ ڪجهه دعوت وغيره هن رکي هئي منهنجي ته منهنجو هو پوري ڪيان پر پوء ملي نه سگهيس. پوء وڃ نه رابطو وغيره ڪر. مونکي اصل ۾ ادا جوني چيو آهي ته تون اچ منهنجي فلمن ۾ توکي آئون کڻان. اهو وري ڪير آهي؟ هي جوني ۽ جوني ڪونه سڃاڻين تون؟ جوني سنس سنس سنس. اهو ڇا آهي؟ اهو منهنجو دوست آهي تنهنجو. تنهنجو دوست آهي؟ فوٽو ڏيکاريان؟ ٿي سگهي سڃاڻي وڃي فائدو ڪونهي. آئون ڪونه سڃاڻان. اڇا. نالو ئي تنهنجو پهريون واتان ٻڌايو. جوني سر. ميان خليفه آيو ته سڃاڻي ٿو. ميان خليفه ٽڪ ٽاڪر آهي نه؟ دبئي ۾ ڪونه برج خليفه آهي. اهو ئي نئون ڪير آهي؟ دبئي ۾ تون ڪڏهن ڪونه ويو آهين؟ دبئي ته ويو آهيان الائي چڪر پر خبر ڪونهي ڪير آهي. نالو پهريون چڪر ٻڌان پيو. دبئي تون الائي چڪر ويو آهين. جي. توکي برج خليفه جي خبر ڪونهي. ڪهڙي دبئي ۾ ويو ٻڌان پيو. ڪهڙي دبئي ويو آهين؟ اهو ڪمپني ۾. ڪمپني؟ مڇي جي ڪمپني. مڇي جي ڪمپني معنيٰ هن کي دبئي چوندا آهن. ڪراچي واري فشري ۾ ويو آهين؟ ڪراچي واري فشري ۾. گٽر واري. جي ها بلڪل. پيدا ڇو ٿيو آهين؟ بس هڪڙو منهنجو وڏو مقصد هيو ان جي حوالي سان پيدا ٿيس. ته مقصد اسان کي ٿورو گهڻو ٻڌائي ڇڏ نه تون توکي ٻڌائڻ ڇو پيدا ٿئين ٿو؟ تون دنيا ۾ آهين ڇو؟ بس ان نه پڇ ته بهتر آهي يار. ڪيڏا سور آهن ڇا؟ ڪيڏا سور آهن. الله خير ڪندو دعائن ۾ گڏ آهيون خوش هجو آباد هجو جتي به هجو اسان کي ٽائيم ڏيڻ جي لاء مهربانيون لک ٿورا مسئلو وري اينداسين ٻه ٽي ڏينهن کان پوء ائين ئي توهان جي ٿڪ لعنت جاري رکنداسين جاري ۽ ساري رهندي ته توهان عمر. عمر ۾ به عذاب ٿيندو، توهان ڪامياب به ٿيندا زندگي ڀر. توهان وڏا آهيو، توهان جي لاء لک عزتن، ڪو مسئلو ڪونهي. اسين ايڏا وڏا ڪونه آهيون جيڏا وڏا سمجهي رهيا آهيو. وڏا ته اٺ به پيا آهن، پر ڪهڙي ڪم جا؟ ڪهڙي ڪم جا؟ جو تون ئي جي آئون آهيان. ڪهڙي ڪم جو؟ ٻيو اٺن جو هن پاسي قطار ڀڄي وئي آهي اٺن جي، پوء توهان کي کير وغيره هيو کپي ته پوء وٺرائي ڏيان. خير ساوڪ ٿي وئي، کير پيئڻ گهرجي ساوڪ جي لاء، صحيح آهي نه؟ الائي ساوڪ وارو هڪڙو مريض اسان وٽ هو، تنهن کير پيتو، اٺ مري پيو. پوء آئون پيان ٿو، مون کي آئون مرڻ چاهيان ٿو، مون کي وٺي ڏي کير. مون ٻڌو صحيح آهي. ڳالهه هتي ختم. ختم ختم.